میں کجھ ہک صفحہ، ݙیڈھ صفحہ اپݨے دھیان کوں بیان کرݨ واسطے لکھے، لیکن ساری گفتگو جیڑھی دوستیں کیتی ہے، ایندے سݨݨ دے بعد میکوں لڳے کہ میں کوئی اپݨی غیر رومانی گفتگو نہ کراں۔ لکھیا ہے میرے کول، لیکن گفتگو اتنی شاندار تھئی ہے، اتنی پرت تے تھئی ہے کہ ݙو چار ڳالھیں دا آپے دل آکھݨ لڳے۔ اڄ ایں تقریب وچ اشو لال سئیں دا آوݨ، عاشق بزدار سئیں دا آوݨ، ملتان وچ اشو لال سئیں دا بڑے عرصے بعد تشریف گھن آوݨ، ٻہوں خوشی اور ساݙے واسطے ماݨ دی ڳالھ ہے۔ ہک مختصر ڳالھ کرݨا چاہنا۔ اشو سئیں جیڑھی ڳالھ فرمائی ہے کہ وستی اور جنگل توں واپسی دی، یا شہریں تے قبضے دی، یا شہریں دے کہیں سطح تے منفعل کردار دی، میرا خیال ہے کہ ایویں نہیں، ایویں نہیں۔ اساں اپݨی وسوں چوں اپݨے شہریں کوں کیویں ٻاہر کڈھ سڳدے ہیں؟ اشو سئیں جو خود فرمائے، 60 سال دی عمر وچ انہاں دا ہک وݙا ایکسپیرینس ہے، ہک بہت وݙا ہک پوئٹک، ہک لاجک ایں دھرتی تے جنہاں لوگیں نے، میں سمجھدا بلکہ پورے انڈس سویلائزیشن وچ جیڑھی جتنی مضبوط poetic sense of poetic logic Ashu Lal نے ݙتی ہے، او محیط ہے بہت سارے زمانے توں محیط ہے۔ لیکن اس سارے دے وچ جیڑھے اساں وی ہی 60 سال دی عمر وچ الویندے پئے ہیں دوستیں نال، رانا محبوب اختر ہووے، اکرم میرانی ہووے، فقیر رفعت عباس ہووے، اساں وی 60 سال دی عمر وچ کتھے چیزیں کوں ݙیہدے پئے ہیں۔ اور انہاں شہریں چوں الوائے ہیں، اساں انہاں شہریں وچوں ٻولے ہیسے رفعت، جتھاں آپ خدا کوں لوکیں ݙٹھا ہویا ہے پیا۔ چھوٹے شہریں چوں اساں نہیں الوائے، اساں اوں شہر چوں الوائے ہیں جیڑھا ایں دھرتی تے ہزاریں سالیں توں، میں نہیں آکھدا 7000 سال، 5000 سال، اے تاریخ دا اپݨا کم ہے۔ میں تاں ہزاریں سالیں، ہزاریں سالیں توں ہک شہر آباد ہے۔ اوندے وچوں لوگ ٻولے۔ او شہر جیڑھا حملے آوریں دے سامݨے جیندیاں دیواراں ٹٹن، جیندے اپݨے بوہے تڑوائن، جنہیں مسلسل قتلام ݙٹھن، جئیں اتھوں دے انہاں شہریں نے جنہاں ایں دھرتی دی جنگ لڑی، کہیں کابل توں ٹرݨ والے کہیں لشکر کوں ملتان تک تاں کہیں نہیں جھلیا۔ کیڑھی چوکی نے، کیڑھے قلعے نے، کیڑھی وستی نے، کیڑھے ڳوٹھ نے اوں لشکر کوں جھلے؟ جھلیا تاں ملتان نے۔ لہو لہان تاں تاریخ اچ ملتان ہے۔ اساں جیڑھے مراجعت کرینے ہیں وستی در اور جنگل در، شہریں دے قبضے اتے ریاست، شہریں اتے ریاست دے قبضے دے وچوں اوندی گھابر وچوں اتھاں کون لڑسی؟ ایں قبضے دے اگینسٹ کون لڑسی جیڑھا شہریں اتے قبضہ ہے؟ انہاں شہریں دے ڳلی کوچیں اچ، ایندے لاہیاں چاڑھیاں تے ایندے لٹھے ٻدھاݨا کون پیسی؟ ایں شہر کوں اساں، اوندے بعد ساݙے نال نال ستلج دی مݨ تے اگر بہاول پور آباد تھیندے، کیا اساں بہاول پور کوں کنڈ کر سڳدے ہیں؟ اساں رحیم یار خان کوں کنڈ کر سڳدے ہیں؟ بھلے او ملتان دی قدامت دے مقابلے اچ کل دے شہر ہن۔ اساں ڈیرہ غازی خان، ڈیرہ اسماعیل خان شہر دی اوں ساری تیز رفتاری کوں، اوں ساری ترٹ بھڄ کوں، اوندے سارے ہجرتاں دے عذاب کوں اساں نظر انداز کر کے واپس اپݨی کہیں وستی اور جنگل۔ مورچہ ہے، اے وسوں مورچہ ہے۔ اگر کہیں دا مورچہ روہی اچ ہے، بسم اللہ۔ کہیں دا مورچہ دامان اچ ہے، اساں نال ہیں۔ کہیں دا مورچہ کچھی اچ ہے، اساں نال ہیں۔ انج کیویں ہے؟ شہریں کوں اساں اپݨی حیاتی وچوں، اپݨے آرٹ وچوں، اپݨے سیاست وچوں اساں کیویں کڈھ سڳدے ہیں؟ ایں شہر ساکوں تصوف ݙتے۔ اساں اوں تصوف کوں نویں سروں ݙٹھے۔ جیڑھا دوست ملتان توں اگر پروبھرا ٻیٹھے، اونکوں ایں شہر دے اتے، اتھوں دے دوستیں دے اتے اعتبار کرݨ دی ضرورت ہے۔ انہاں کوں اپݨا ساتھ سمجھݨ دی لوڑ ہے، اپݨی سنگت سمجھݨ دی لوڑ ہے۔ کیا اساں میرے آلے دے میرے کولوں بیگانہ ہیں؟ اساں قافلہ در قافلہ میرے آلے نہیں پہنچے؟ اساں اشو لال دی ہکل توں بیگانہ ہیں؟ اساں کنگݨ آلے بنگلے دے اور جہانگیر مخلص دی کہیں آواز کوں کہیں کنڈ کیتی ہے؟ نہیں، ساݙے اپݨے شہر ہن۔ مراجعت وستی دے یا شہر دے یا جنگل دے، مراجعت دریا دے، مراجعت صرف چھڑی مراجعت نہیں بݨدی، لڑائی دا پڑ ہے۔ محبت دی ڳالھ ہے، اور میرے خیال محبت دے حوالے نال ہی ہے کہ اساں نال ہیں، اساں شہر نال ہیں۔ اساں اوہا لڑائی پئے لڑدے ہیں جیڑھی تہاݙی لڑائی ہے۔ اساں اے نہیں آہدے کہ شہر دی کوئی ٻئی الگ پوئٹک سکیم ہے، شہر دا کوئی اپݨا ناول ہے، شہر دی کوئی اپݨی ناولٹی ہے۔ اشو سئیں دے شہر ہے۔ بہاولپور کیندا شہر ہے؟ جہانگیر مخلص دا شہر ہے، اوندی روہی دا شہر ہے۔ ملتان کیندا شہر ہے؟ اشو لال دے تھل دا شہر ہے۔ صرف 7 میل دے اتے تھل ہے۔ صرف 7 میل دے اتے ملتان توں تھل آباد ہے۔ تھل دی جیڑھی ہوا چلدی ہے، جیڑھی ریت اݙدی ہے، او سب توں ڈھیر ملتان اچ آندی ہے۔ اساں جیڑھلے سویرے گرمیاں جاڳدے ہیں، ساݙے چادریں دے اتے ریت چھنڈدی پوندی ہے۔ چمدے ہیں، او ریت، اساں او ریت اچ پلے ہیں، ریت دا شہر ہے۔ وݙی محبت دا ہک، میں ہک ݙیڈھ صفحہ لکھے، ہک اشو لال میرے واسطے ہمیشہ سورس آف انسپائریشن رہے، میرا دوست ہے، کٹھے اساں شاعری شروع کیتی ہے۔ اور لیکن ڳالھ کوئی شہر دی ہئی۔ اشو سئیں دی محبتاں سندھ ساگر نال ہمیشہ، اشو دا سندھ ساگر جیوے، سندھ جیوے، دامان جیوے۔ اساں وی سئیں دے نال ہیں، اساں وی تہاݙی ہوں سندھ دی کہیں ٻیڑی دے وچ تہاݙے نال ہیں۔ اساں کوئی شہر دے، بھائی، اساں شہر دے لوگ، اساں شہر دے وچوں کتھاں ونڄوں؟ اتھاؤں ٻولݨے اساں، شہر وچ ٻولݨے۔ ہیں شہر دی انہاں توپیں کوں ݙیکھݨے جنہاں دے سارے دیواراں ٹٹن، او توپاں سارے چوکاں وچ لڳیاں ہوئیاں۔ اساں انہاں توپیں نال، انہاں توپاں چلاوݨ والیاں نال نواں مکالمہ کرݨ دی کتھائیں سک اچ ہے یا کتھائیں ہک نواں مکالمے دا عہد ہے۔ اجازت ݙیسو کہ ہک صفحہ کلیاݨی صاحب او فرمائے کہ کوئی خطبہ فرمائے نہیں۔ تے اچھی روایت ہے کہ ماݨ ݙیوݨ دا ہک ماݨ سماݨ کیوں نہ بݨے؟ جی سر۔ پہلے آف ہے سر؟ میں دوبارہ، مطلب میں دوبارہ شروع کرݨا پوسی۔ اگر آف ہے تو دسو۔ اشو سئیں، اجازت۔ بسم اللہ۔ ایں ایوارڈ کیتے سرائیکی ایریا سٹڈی سینٹر تے پارت دا شکر گزار ہاں۔ اے ایوارڈ میری اپݨی زبان تے وسوں وچوں نسرے۔ اے انہاں لوکیں دی طرفوں پذیرائی ہے جنہاں کیتے میں لکھے، جنہاں کیتے الوائے۔ سر، تھوڑا سائیڈ ہو جائیں گے۔ سائیڈ فریم میں آ۔ میں سمجھداں شاعری ہر بندے دے کولوں تھی کے لنگھدی۔ واہ۔ واہ واہ۔ یا ہر بندہ شاعری دے نیڑوں تھی کے لنگھدے۔ واہ واہ۔ اڄ توں ٻہوں پہلے 5-7 سال دی عمراں وچ میں شاعری کوں پہلی وار ݙٹھا ہا۔ واہ واہ۔ اے دریا چنانہہ دی لاندھی مݨ تے ہک ریلوے سٹیشن، چناب ویسٹ بینک دے ہک ریلوے ڈاک بنگلہ وچ پٹونیا ایلبا دے پھل تے ہک زرد ٹراپیکل پوپٹ دی شکل وچ ٻیٹھی ہئی۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ واہ۔ میݙا پیو ریلوے ملازم ہا تے ایں ڈاک بنگلے دے نال ساݙا گھر ہا۔ ݙوجھی پھیری اے میکوں اپݨے گھر دے سامݨے پپل they نویں گلابی پتریں وچ نظری۔ میں اے تاں نہیں آکھ سڳدا جو شاعری تے میݙا ٻلپݨ کٹھے گزریا، پر اے ضرور آکھ سڳداں جو ساݙی جوانی کٹھے گزری تے ہݨ ٻڈھیپا وی کٹھے پیا لنگھدے۔ واہ واہ۔ ایں 60 سال توں اڳونہی عمراں وچ اساں ݙوہیں، میں اور میری شاعری، اساں ݙوہیں کہیں کیفے وچ کافی پی سڳدے ہیں، کہیں دوست کوں ملݨ کہیں ڳلی وچ ونڄ سڳدے ہیں، نویں موسم وچ کپڑیاں دے رنگ تے ٹھہہ سڳدے ہیں۔ ملتانوں کارونجھر تئیں 1500 کلومیٹر دا پندھ کر سڳدے ہیں۔ نویاں جاہیں ݙیکھ تے نویں دوست بݨا سڳدے ہیں۔ بارش بݨا تے بارش دیاں لاریاں اݨ بارشے شہریں تئیں بھجوا سڳدے ہیں۔ ایں شاعری پہلے پہلے میݙے کیتے ایں وسوں دے سانجھے خواب تے سانجھی خود کلامی دا در کھلے۔ اساں ݙوہیں، میں تے میݙی شاعری، اساں ݙوہیں ملتان دیاں ڳلیاں وچ ٹردے تے بیت بݨدے ہاسے۔ اڄ شاعری میݙے کیتے ایں قدیمی شہر وچوں پورے جہان تئیں الواوݨ دا وسیلہ ہے۔ اڄ شاعری میݙے کیتے اپݨی وسوں وچوں کل عالم نال مکالمے دی جاہ ہے۔ سب قومیں دا آدر ہے۔ حملہ آوریں دی قبریں کیتے وی پھل ہن جو ساݙی دھرتی وچ سٹے پئے۔ قوماں اپݨے پندھ وچ اوکھے ویلے توں گزردن۔ ہک ویلا آندے جیندی جاڳدی وسوں اپݨے کلہیپے، مونجھ تے رومان دے پاتال وچ لہہ ویندی۔ قوماں اپݨی تاریخ، تہذیب تے قدامت کوں رومانٹیسائز کرݨ لڳ پن۔ اپݨے شہریں تے دریاویں اڳوں دنیا دے شہریں تے دریا پھوک تھی ویندن۔ اپݨے مور اڳوں قطب جنوبی دا پینگوئن اوپرا لڳدے۔ اپݨے ݙکھ اڳوں افریقہ دے لوکیں دی غلامی تے بکھ پروبھری ڄاپدی ہے۔ اے اوکھا ویلا ہے، اے کہیں قوم واسطے اوکھا ویلا ہے کہ جݙݨ او اپݨے رومان وچ مبتلا تھی، اپݨی تاریخ دے، اپݨی تہذیب دے، اپݨے پراݨ دے رومان وچ مبتلا تھی ونڄݨ کہیں وسوں دے واسطے اوکھا ٹائم۔ ایہو مونجھ the time, مونجھ دا ویلا ہے۔ میݙے نال شاعری ایں پاتال وچوں ٻاہر نکلݨ دا ساتھ، اپݨی وسوں نال رل کے ہمسایہ تے پروبھریاں وسدیاں قوماں تئیں سانجھی دید ہے۔ میݙے کیتے، میݙے نال شاعری ایں پاتال وچوں ٻاہر نکلݨ دا ساتھ ہے۔ اپݨی وسوں نال رل کے ہمسایہ تے پروبھریاں وسدیاں قوماں تئیں سانجھی دید ہے۔ میکوں پیبلو نرودا، لورکا، ناظم حکمت یا محمود درویش دی شاعری یا وسوں وی اونویں چنڳی لڳدی ہے جیویں سرائیکی شاعر تے سرائیکی وسوں۔ میں سچل تے فرید دے نال نال بودلیئر تے رلکے توں وی شاعری سکھدا۔ شاعر ہمیشہ جنگ روکݨ تے روٹی دی برابر ونڈ کیتے آندے۔ واہ، واہ، واہ۔ شاعر ہمیشہ جنگ روکݨ تے روٹی دی برابر ونڈ کیتے۔ اڄ دی سرائیکی شاعری وی کل عالم دے لوکیں کیتے محبت تے انہاں دی میز کیتے تازہ ڈھوڈھا ہے۔ واہ، واہ، واہ۔ بہت خوب۔ خوش رہیں، ویڈیو کو لائک کریں، سبسکرائب کریں اور شیئر کریں۔ دعاؤں میں یاد رکھیے گا۔ نئی ویڈیو کے ساتھ دوبارہ ملاقات ہوگی۔ اللہ حافظ۔